أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ستر عورات المسلمين والنهي عن إشاعتها لغير ضرورة. بۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆرەتلىرىنى يېپىشنىڭكى بابىدۇر. ۋە توسۇشنىڭكى بابىدۇر، شۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆرەتلىرىنى يېيىشتىن زۆرۈرەتسىز. زۆرۈرەتسىز يايساقچۇ بولمايدۇ. مەن مۇشۇنى توسۇشۇ كېرەك. شەرئىي بۇنى نېمە قىلغان، توسقان، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى، سەتر دېگەن، سەتەرە يەستۇرۇ سەتر دېگەن ياپتى دېگەن گەپ. يەنى ياپتى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەم ئاشۇنىڭكى، ئاشۇنداق يەنى خاتا ياكى ئاشۇنداق ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم بۇنى ياپتى دېگەن گەپ بولىدۇ. يېپىشتا، بىر ئىككىنچى بىر ئادەم كۆرۈپ قالمىسۇن، دېگەن، كۆرۈپ بۇ ئادەم يا ما ئادەم ياكى كۆرگەن ئادەم ئىككىلىسى زەرەر تارتىپ قالمىسۇن دېگەن گەپ. ئەمدى ئەۋراتۇل مۇسلىمىن. ئەۋراتۇن دېگەن ئەۋراتۇننىڭكى جەمئىسى. ئەمدى ئەۋراتۇننىڭكى جەمئىسى بولغاندىكىن مۇسۇلماننىڭكى ئەۋراتلىرى دېگەن گەپ، يەنى كۆرۈشكە بولمايدىغان يەرلىرى دېمەكچى ئەمەس. يەنى مۇسۇلمانلارنىڭكى مۇسۇلمان تۇرۇقلۇغان، مانا مۇسۇلمانلىق ھالەتتە تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى بەزى بىر ئىشنى قىلسا، بۇ ئادەم خىجىل بولىدۇ. يەنى ئۇياتقۇسى كېلىدۇ، قانداقكى ئۆزىنىڭكى ئۆرەت جايلىرى ئېچىلىپ قالسا، ئۇياتقۇسى كېلىپ، خىجىل بولۇپ، ئۇنى كۆرسەتكۈسى كەلمىگەندەك، ئۇنى كۆرسەتكۈسى كەلمىگەندەك، مانا مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن شۇ ئىمان، ئىسلامغا ئاساسەن بۇنىڭكى مانا قىلىدىغان بەزى بىر ئىشلىرى بار، قىلىپ قالىدىغان. بۇ ئىشلار نېمە؟ ھارام ئىش، گۇناھ بولغان، مەسىيەت بولغان، مانا ھارام ئىشلارنىڭكى ئۆزى بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ئەسلى خىجىل بولىدىغان بىر ئىش. ئۇياتقۇسى كېلىدىغان ئىش. چۈنكى بۇ ھېلىقى گۇناھ بولىدىغان، بۇ ھارام بولىدىغان، بۇ خاتا بولىدىغان دىنىمىزدا. مانا بۇ ئىشلارنىڭكى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ئۇ ھايا قىلىدىغان، خىجىل بولىدىغان، ئۇياتقۇسى كېلىدىغان بىر ئىش. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق ھارام ئىشلارنى قىلىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، قانداق قىلىمىز؟ مەسىلەن، مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، مەسىلەن، گۇناھ مەسىيەتنى قىلىپ كەپتۇ، يالغان گەپ قىلىپ كەپتۇ، ئوغرىلاپ كەپتۇ، زىنا قىلىپ كەپتۇ، مەسىلەن، دەيلى. يەنى گۇناھ بولىدىغان ئىشلارنى قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قىلغان ئىشنى كۆرگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇنى يايماي، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يېپىش كېرەك. ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. بۇ يېيىش نېمە؟ ئۇ ۋاجىپ. ئۇنى يايماسلىق كېرەك. ئەمما مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئەگەر ئۇ ئادەمنىڭكى شۇ خاتا، ھارام ئىشنى قىلغان ئىشنىڭكى ئۆزى، مەسىلەن، ئاشكارا بولۇپ كېتىپتۇ، خەق ئۇقىدىغان بولۇپ كېتىپتۇ. خەق ئۇقىدىغان بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھكىمىگە بېرىپ، ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا ياكى ئۆزى ئىقرار قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يېيىشكە بولىدۇ. ئەمما بىر مۇئمىن مۇسۇلمان ئادەمگە نىسبەتەن بىر ھارام، گۇناھ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئۆرەت جايلىرى ئېچىلىپ قالغاندەك ئاشۇنداق ئىمانىغا ئاساسەن ئاشۇنداق خىجىل بولىدىغان شۇ ئىش. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق، بىرەر ئىشقا قارىتا ئاشۇنداق بىر ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇنى يېيىپ ئۇنداق قىلىش قەتئىي بولمايدۇ. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ چۈنكى مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆز ئالدىغا بىر ئابرۇي ئىناۋەت بار. شۇ مۇسۇلماندارچىلىق، مۇئمىندارچىلىق ھېسابىغا ئاساسەن، شۇ پاكىز خەقنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇنداق ۋاي بۇ ھېچقانداق ئىشنى قىلمايدۇ دېگەن دەرىجىدە ياشاش كېرەك. ئەگەر ئۇنى يېيىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىناۋىتى تۈگەيدۇ دېگەن گەپ، ئىناۋىتى دېگەن ئۆلدى دېگەن گەپ. ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى ئىناۋەت مەسىلىسىنى ناھايىتى چوڭ ھېسابلايدۇ، جان، ھايات دەپ ھېسابلايدۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يېپىش كېرەك. ئەمدى يېپىش كېرەك دېگەندىن كېيىن، ئەمدى يېپىش دېمەڭلار دېگەن گەپ بولىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، يەنە بۇ مۇھىم بولغاندىن كېيىن ئىمام نەۋەۋى يەنە بۇنى توسۇش، مۇسۇلمانلارنى توسۇشنىڭكى بابىدۇر. شۇ مۇسۇلمانلارنىڭكى ئاشۇ قىلىپ قالغان ھارام ئىشلىرىنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە يېيىشتىن نېمە قىلىش، ئۇنى توسۇش. ئۇنى قەتئىي يېيىشكىچۇ بولمايدۇ. زۆرۈرەت جەھىتىدىن. زۆرۈرەتنىڭكى غەيرىي جەھىتىدىن، يا زۆرۈرەت بولماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يايمىساق قەتئىي بولمايدىكەن. ئەگەر يېيىش مۇمكىن، قەتئىي يېيىش بولۇپ قالغان بولسا، مەسىلەن، قانداق بولىدۇ؟ مەسىلەن، مۇسۇلمانلارنىڭكى، مەسىلەن، ئەر-ئايال، ئۆيلىنىش ياكى ئۆيلەش مەسىلىسى كېلىپ قالغان ۋاقتىمىزدا، پالانى ئادەم قىزى قانداق، پالانى ئادەم ئوغلى قانداق، ياكى بولمايدۇ ئۇ ئادەمنىڭكى خىزمەت يا بىر يەرگە قويۇش مەسىلىسىدە ما ئادەمنىڭ ئەھۋالى قانداقراق بىلەمسىلەر؟ بۇ ئادەمنىڭكى ئىستىلى ۋە ئۇنىڭدىن باشقا ئەخلاقى قانداق دەيدىغان گەپ. ياكى بولمايدۇ، بىرەر بىر گۇرۇپ ياكى گۇرۇھ ياكى ئۇيۇشمىغا دەيلى. مانا ئاشۇنىڭغا ئەزا قىلىش ياكى بىرەر بىر خىزمەتكە ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسئۇل قىلىش، مۇسۇلمانلارنىڭكى ئىشلىرىغا مانا مەسئۇل قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ زۆرۈر بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسەكچۇ بولىدۇ. ئۇ دەپ ئەمدى شۇنىڭكى، شۇ نېمە بولغان بولسا شۇنى دەپ بېرىش كېرەك. ھە، ما ئادەم مۇنداقراق قىلدى، مەن كۆرگەنتىم. بۇ قانداق بولاكىن؟ مەسىلەن. ئاشۇنداق دېيىشچۇ بولىدۇ. ئەمما زۆرۈرىيەتسىز، بىكاردىن بىكار مۇسۇلمانلارنىڭكى ئاشۇ ئاندا مۇسۇلماندا قىلىپ قالغان ھارام ئىشلىرىنىڭكى ئۆزىنى مانا يېيىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ نېمە ئۇ؟ خاتا. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. شۇڭا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئاخباراتچىلىق ئەركىن. مەسىلەن، ئاخباراتچىلىق ۋە خەۋەرچىلىك ئۆزىنىڭكى ئەركىن دەپ، مانا مۇسۇلمانلارنىڭكى بەزى قىلىپ قالغان مۇشۇنداق ئادەم ئۆلتۈرۈش ۋە ھاكازا بىر ئىشلىرى، مەسىلەن، مەلۇم بىر يەردە بولىدۇ. ئۇنى ئاپىرىپ كامېراغا ئەكىپ، ئۇنى چېكىپ، ئۇنى ئاپىرىپ يېيىپ قېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ توغرىچۇ بولمايدۇ. ھېلى كۈندە خەۋەر كۆرسە، ئانى ئۆلتۈردى، ما يەردە ما ئىشنى قىلدى، ئا يەردە باسقۇنچىلىق قىلدى، مانى ئوغرىلاپ كەتتى دەپ ئولتۇرۇپ، بۇ خەقنى يېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ مانا ئىسلامىي ئەخلاق بويىچە بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئۇنىچۇ قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ ئەمدى. ھازىر ئەنە ئۇنداق بىر دۆلەت بولمىغاندىكىن، ھازىر خەۋەر دېسە، شۇنداق خەۋەرنى دەيدىغان بولدى. خەۋەر ئۇ ئەمەس ئەسلى ئۇ. يەنە دېدى ئاللا تائالا، مانا مۇشۇ توغرىسىدا نېمە دېدى؟ إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة. جەزمەن ئانداق بىر كىشىكى ياخشى كۆرىدىلەر ئۇلار. شۇنىكى يايغاي، يېيىلىپ كەتكەي پاھىش ئىش. يەنى سەت قىلىپ، سەت ئىش، ھارام ئىش، گۇناھ، مەسىيەت ئىشنىڭكى ئۆزىنى مۇئمىنلارنىڭكى ئىچىدە يېيىلىپ كېتىشىنى ياخشى كۆرگەن كىشىلەر. يەنى يېيىلىپ كېتىشىنى ياخشى كۆرۈپ، ئۇنى يېيىپ، ۋاي ئايەت ئا ئىش بار، ما يەردە ما قىمار ئويناپ، ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ دەپ ھازىرقىدەك مانا رېكلام قىلىپ، ئاشۇ ھارام ئىشلارنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا، ئايەردە ئاشۇ ئۇرۇشۇپ كەپتىكەن، ما يەردە مانداق قىلىپ كەپتىكەن دېسە، ئاپىرىپ بۇنى ئاندىن كېيىن ھازىرقى مېدىيالىدەك ئاشۇنداق ئىنتېرنېت دۇنياسىدا ئاشۇنداق يېيىپ قېلىشنىڭكى ئۆزى، مانا ئاشۇنى ياخشى كۆرىدىغان ئاشۇنداق ئادەم بولغان بولسا، نېمە دەيدۇ بۇلار؟ نېمە دەيدۇ ئاللا؟ لهم عذاب أليم في الدنيا والآخرة. مانا بۇلار ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەتتە قاقشاتقۇچ ئازابچۇ بار. دەرد قىلىدىغان، ۋايجان دېگۈزۈۋاتىدىغان، مانا ئاشۇ ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىنىڭكى تىك-تىكى ئۆتۈپ كېتىدىغان ئاشۇ دەردلىك ئازابچۇ بار، دەپ، مانا ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى ئەسلى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا مانا بۆھتان چاپلاش مەسىلىسىنىڭكى ئۆزىدە كەلگەن بىر ئايەت. لېكىن بۇ نېمە ئۇ؟ سەۋەبى خاس بولسىمۇ، بۇنىڭكى ھۆكمى نېمە؟ ئام. ئام. شۇڭا ئىمام نەۋەۋى رەھمەتۇللاھى ئەلەيھ ما ئايەتنى نېمە قىلدى؟ ئەكەلدى. بۇ ئايەتكە ئاساسەن، مانا ھەر قانداق بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمانلارنىڭكى ئىچىگە مۇشۇنداق ھارام، گۇناھ، مەسىيەت ئىشنىڭكى ئۆزىنى يېيىپ، ۋاي پالان ئادەم ئانداق قىپتۇ، ۋاي پۇكۇن ئادەم مانداق قىپتۇ، ۋاي ئانى ئۇلار يۈرۈپتىمىش، مانى ئۇلار كېتىپ بېرىپتىمىش، مانى قىزى ئانداقمىش، مانداقمىش دەپ جەمئىيەتكە بىكار، بىكار يايغان بولسا، بۇ يېيىشنىڭكى ئۆزى نېمە ئىسلام دىنىمىزدە؟ بۇ گۇناھى كەبىرە. ئەمدى دۇنيا ۋە ئاخىرەتتە ئەمدى ئازاب بولغاندىن كېيىن، ئاخىرەتتىكى ئازابقا نېمە ئۇ؟ دوزاخ. دوزاخقا كىرىدىغانغا، ئۇنچە دوزاخقا كىرىدىغانغا سەۋەب بولۇپ قالغان ئىش بولغان بولسا، بۇ گۇناھى كەبىرە بولىدۇ. بۇ گۇناھى كەبىرە بولىدۇ. شۇڭا ئۇ يەرگە، بۇ يەرگە ئاپىرىپ پىت-پىت قىلىپ، ئۇ يەردە ئا قىپتىمىش، ما قىپتىمىش دەپ، ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ھارام. ئەمدى دۇنيادا قانداق ئازاب بار؟ ئەگەر دۇنيادا ئەگەر ئازاب بولسا، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغدا ئاشۇ پاھىش ئىشنى يايغان ئادەم ئۆزى، مەسىلەن، ۋاي، ئانى ئۇلار يۈرۈپتۇ، مۇنداق قىپتىمىش، ئانداق قىپتىمىش دېگەن بولسا، ئۇ چاغدا شەرئىي مەھكىمىگە ئانىدىن قىچىتىپ ئەكىرىپ، ئا ئادەم داۋا قىلغان بولسا، ئاندىن كېيىن نېمە دېدىڭىز؟ ھە، قېنى بۇ گۇۋاھ دېسە، سىز ئاشۇنى دەپسىز ما ئادەمنىڭ ئۈستىدە. يا ئوغرى دەپسىز، ياكى بولمايدۇ جالاپ دەيلەر، زىنا دەپسىز، يا بىر نېمە دەپسىز. بۇنىڭغا قارىتا سىز ھۆججىتىڭىزنى ئەكېلىڭ. شاھىت بارمۇ؟ ھە، شاھىت بولسا بولدى. بولمىسا ئاپىرىپ، بۇ دۇنيادىكى ئازابۇل ئەلىمنى نېمە قىلىش، ئۇنىڭغا دەررە ئۇرۇش. ئەگەر قۇرئان ھەدىسى بولمىغان بولسا، ئاندىن كېيىن تەزىر دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ مانا جازا بار. تۈرمىگە سولاش، پالاش، مانا شۇ قىلىنىدۇ. مانا مۇشۇنداق قىلىمىز ئەمدى. مانا بۇ ئازابچۇ مۇشۇ. ئەمدى ئىسلام دۆلىتىمىز يوق. ھازىر ھەممە ئىش نېمە؟ ھەر بىر ئادەمنىڭكى ئىمانىغا ھاۋالە قىلىق. ئىمان قانچىلىك؟ شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا ئۆزى ياشاۋاتقان مۇسۇلمان جەمئىيىتى، مانا جەمئىيەتنىڭكى ئوتتۇرىسىغا مۇشۇنداق گۇناھ مەسىيەت ئىشنىڭكى ئۆزىنى، بۇ يېيىپ، يېيىشنىڭكى ئۆزى، ئەمما يوق بىر ئىشنى ئاپىرىپ يېيىپ، رېكلام قىلىپ قىلغان بولسا، ئېلان قىلىپ قىلغان بولسا، ئۇ زادى ھارام. ئۇ زادى ئۆزىنىڭكى نېمىسى ھارام. ئەمما بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزى قىلىپ قالغان بولسا، ئاپىرىپ خەلق ئوتتۇرىسىدا يېيىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ جىنايىتى مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئېغىرچۇ بولىدۇ. ئەمدى ئايەت مۇشۇ. ئايەت شۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ھەدىسنىڭكى بىرىنچىسى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ياپمايدۇ بىر بەندە بىر بەندىنى دۇنيادا. يەنى بىر بەندە، بىر كىشى، بىر كىشىنىڭكى خاتا ئىشىنى ما دۇنيادا نېمە قىلمايدۇ ئۇ ئادەم؟ ياپمايدۇ. يەنى كۆز كۆرمىگەندەك بولۇپ، ئۇنىڭ ئۈستىدىن قىپتۇ، ئېپتۇ، مۇنداق قىپتۇ دېمەيدۇ. دېمەي، شۇ تۇرىدۇ، كۆرمىگەندەك بولۇپ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئۇنداق بىر قىلمايدۇ. مەگەر شۇ دۇنيادا بىر مۇئمىن، بىر كىشى، بىر كىشىنىڭكى خاتا ئىشىنى كۆرۈپ تۇرۇپ، مانا يېيىشقا ئىمكانى بار تۇرۇقلۇقۇن، مۇشۇنداق بۇ ئادەم يايماي، ئاشتاق قىلغان بولسا، شۇ تۇرۇپ، مانا ياپىدۇ شۇ كىشىنى ئاللا تائالا قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. قىيامەت كۈنى ئاشۇنداق، مانا شۇنداق گۇناھ بىلەن كېلىدۇ. بۇ ئادەمنىڭكى ئۆتكەزگەن گۇناھ ئەگەر ئاشكارا بولغان بولسا، ئۇ چاغدا جازا. ئەگەر ئاشكارا قىلماي قىلغان ناھايىتى جىق گۇناھلىرى بار. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مانا ئۆينىڭ ئىچىگە كىرىۋالىدۇ، قولىدا تېلېفون بار، مانا قارا ھەممە يەردە بار. مانا مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ گۇناھ. مانا مۇشۇنداق ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ كۆرگەن بىر بۇرادىرىنىڭكى خاتا ئىشىنىڭكى ئۆزى يايىۋالماي، يايماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ گۇناھىنى ياپىدىكى، يا ئەپۇ قىلىۋاتىدۇ، كۆچۈرۈۋاتىدۇ، يوق قىلىۋاتىدۇ. يا بولمايدۇ، ياپىدۇ دېگەن گەپ. خەلق ئوتتۇرىسىدا سازايى قىلىپ، مانا كۆردۈڭمۇ، ئادەم مانداق قىلدى دەپ ئۇنداق سوتلىماستىن، ئايرىم نېمە قىلىدۇ؟ ئەگەر ئاللا تائالا مەن سورايدىغان ئىش بولسا، ئايرىم نېمە قىلىدۇ؟ سورايدۇ دەيدۇ. ئەمدى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا بىزنىڭكى ئەھۋالىمىز قانداق بولىدۇ؟ بىز ئەمدى ئۇ يەردە خەق كۆرمىگەندىكىن دەپ جىق ئىشنى قىلىشىمىز مۇمكىن. ھەم قىلماسلىقىمىز مۇمكىن. لېكىن ئۇ دۇنيا ۋاقتى كۆرىمىزدە، شۇنداق ياخشى ئادەم، ئوبدان ئادەم، مۇشۇنداق دېۋاتىدۇ، ئۆگىتىۋاتىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاشۇ شۇنداق چىققاندىكىن رەسۋا بولۇشۇپ، ئاشۇنداق قىلىدىغان بىر دۇنيا ئەمدى. بۇنى ئويلاپ قويۇش كېرەك. بۇنىڭكى ئۇنداق بولماسلىقى ئۈچۈن، مۇشۇ دۇنيادىكى مانا مۇئمىن مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا، يا ئەر-ئاياللار قىلىپ قالغان بەزى بىر خاتالىق بولسا، ئۇنى نېمە قىلماسلىقىمىز كېرەككەن؟ ئۇنى يايماسلىقىمىز كېرەككەن. يايمىساق ئەگەر، ئىنسانلىقچىلىقتا مانا مۇشۇ دۇنيادا ئۆتكۈزۈپ قويغان بەزى خاتالىقنىڭ ئۆزىنى ئاللا ئەپۇ ياكى ئۇنى مەلۇم، يەنى ئايرىم سوتلاپ مۇشتاقچۇ قىلىدىكەن، رەسۋا قىلمايدىكەن يەنى. مانا ئىمام مۇسلىم بۇ ھەدىسنى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە مېنىڭكى مۇشۇ ئۆتكۈزۈپ قالغان خاتالىقىمنىڭكى ئۆزىنى ئاللا ئەپۇ قىلسا يا يوق قىلىۋاتسۇن ياكى ئۇ ئايرىم سوتلىسۇنمۇ، سوتلىسۇن دەسە، ئۇنىڭكى قارشىلىقى بار. ئۇ قارشىلىق قالمىغان، ما دۇنيادا ياشاۋاتقان دۇنيانىڭ ئۆزىدە ئاشۇنداق مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭ ئۆتكۈزۈپ قالغان خاتالىقىنى ئۆزى ئۇقۇپ قالسىڭىز يا بىلىپ قالسىڭىز يا كۆرۈپ قالسىڭىز، ئۇنىڭ ئۈچۈن يايماسلىق. ئاندىن كېيىن بولىدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. كۇللۇ ئۇممەتى مۇئافەن ئىللەل مۇھاجىرىن، ئىللەل مۇجاھىرىن. مېنىڭكى ئۇممىتىمنىڭكى ھەممىسى مۇئاپىدۇر. سالامەت قالغۇچىدۇر. نېمىدىن؟ مانا غەيۋەت قىلىشتىن، تەئنە قىلىشتىن، خەقنىڭكى، ۋاي ئانداقكەن ياكى مۇنداقكەن دېيىشتىن ئۇنى نېمە قىلىدۇ؟ خاتىرجەم. ئۇنىچۇ تىنچ قېلىپ قالىدۇ. تىنچ قېلىپ قالىدۇ. ھەممىسىچۇ تىنچچۇ قېلىپ قالىدۇ. ھەممىسى تىنچ قېلىپ قالغان بولغاندىكىن، يەنى خەقنىڭكى تىلىدىن، خەقنىڭكى ئۇ ئادەمنىڭكى ئۇرۇشىدىن دېگەنلىدەك مۇشۇنداق گەپ قىلىشتىن ھەممە ئادەمچۇ تىنچ قالىدۇ، بىر-بىرسىچۇ قىلمايدۇ، چۈنكى مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن. لېكىن مۇجاھىرلار، لېكىن ئاشكارا ھارام ئىشنى، گۇناھ ئىشنىڭكى ئۆزىنى ئاشكارا قىلغان كىشىلەر. مانا گۇناھ ئىشنىڭكى ئۆزىنى ئاشكارا قىلىپتۇ. خەقنىڭ گۇناھىنى ئاشكارىلاپتۇ، ئۆزى ئاشكارا قىپتۇ ياكى ئۇنداق قىپتۇ، مۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەملەرنىڭكى تىلىدىن ۋە قولىدىن ۋە جازادىن نېمە قىلمايدۇ، ساق-سالامەتچۇ قالمايدۇ. ئۇ چاغدا قانداق قىلغاندىكىن، خەق كۆرگەندىكىن، ئۇمۇ ئاشكارا قىلغان خەقچۇ تىللايدۇ، مانا ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ، ئۇنىڭ گېپىنى، يامان گېپىنى قىلىدۇ. ئىسلامىي ھاكىمىيەتتە بولغان بولسا، ئۇ چاغدا ئاپىرىپ، قىچىرىپ ئەكىرىپ، ئۇ چاغدا سوتلاپ، ئۇنى جازالايدۇ. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇجاھەرەتنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ. يەنى ئاشكارا ئىش قىلدى، ئاشكارا جىنايەت قىلدى دېگەن ئىشلارنىڭ قاتارىدىن بولىدۇ. نېمە دېسە شۇكى، ئىشلىگەي بىر ئادەم كېچىدە بىر ئىشنىچۇ، گۇناھ ئىشنىچۇ ئىشلىگەي. گۇناھ ئىشنىچۇ قىلغاي. كېچىسى قىلىدۇ ئەمدى. كېچىسى چۈنكى ئاللا تائالا كېچىنى مانا خەلقلەرنىڭكى كۆزىنى يېپىش ئۈچۈن بەزى مۇھىم، مەخپىي بولغان ئىشنى قىلىۋالسۇن دەپ نېمە قىلدى؟ ۋەجەئەلنەل-لەيلە سەكەنەن، ۋەجەئەلنەل-لەيلە لىباسەن دېگەن نېمىگە، ئايەتكە ئاساسەن. ئانداق بولغاندىن كېيىن كېچىنى مۇشۇنىڭ ئۈچۈن ياراتتى. ياراتقاندىن كېيىن ھېچكىم كۆرمەيدۇ. كۆرمىگەندىن كېيىن ئاندىن كېيىن تاڭ ئاتتۇرىدۇ بۇ ئادەم. كېچىچە تازا ھارام ئىشنى، ئۇ بۇ ئىشنى قىلىپ، قىمار ئويناپ ياكى ئاشۇنى قىلىپ، مۇنداق قىلىدۇ، ئۇنى ھېچكىم بىلمەيدۇ. مەخپىي. ئاندىن بۇ ئادەم تاڭ ئاتتۇرىدۇ، ۋاھالەنكى ئاللا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە بۇ گۇناھنى نېمە قىلغان ئىدى؟ ياپقان ئىدى. ئەمدى كېچىدە قالغان ۋاقىتتا ۋاي مەخپىي قىلىمەن دەپ، ئۇ ئاللا تائالا بىر ئادەمنى ياكى ئەۋەتىپ ياكى بىر نېمە قىلىش ئارقىلىق ئۇنى بىر ئاشكارا قىلماي، شۇ پېتىمچۇ تۇرغانتى. ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ئۇ ئادەم قوپۇپ، ئەسى قوپۇپ، يا پۇلان، مەن ئۆتكەن كېچە ما ئىشنى قىلدىم، ماشائاللا، ئانداقكەن، مانداقكەن، ھە، ئانداق قىپتۇق، مانداق ئوغرىلىق قىپتۇق، ما يەر پالانى ئۆلتۈرۈپ، ئانى ئۇرۇپتۇق، مانى قىپتۇق، مەن ھارىغا چىقىپتۇق، ھە، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا، بۇنىڭغا ئۆزىچۇ دەيدۇ. ۋە بولمىسا جەزمەن يەنە ئۆرۈلگەن ئىدى، ياپقان ئىدى. بۇ كىشىنى ئۇ كىشىنىڭكى رەببى نېمە قىلغان ئىدى؟ ياپقان ئىدى. ھە، دېمىسە ھېچكىم ئۇقمايدۇ، پەقەت ئاللا بىلىدۇ. ۋە تاڭ ئاتتۇرىدۇ بۇ كىشى، ھالىتىكى ئاشكارا قىلىدۇ، ئاللانىڭكى شۇ ئادەمنىڭكى ئۈستىگە ياپقان پەردىسىنى نېمە قىلىدۇ؟ ئاشكارىلىۋاتىدۇ. ئاشكارىلاپ، ۋاي ئانى قىلدىم، ۋاي مانى قىلدىم، كېچىسى ياكى بىز ئايا يۈرۈپ ئويناپتۇق، مايا يۈرۈپ ئا ئىشنى قىپتۇق، مايا يۈرۈپ بۇ ئىشنى قىپتۇق، يېتىشىپتۇق دەپ، مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ ئېچىۋاتىدۇ. مانا مۇشۇ قىلىشنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى جىنايىتىنى نېمە قىلغانلىق بولغان بولىدۇ؟ ئاشكارا قىلغانلىقچۇ بولىدۇ. ئاشكارا قىلغان بولغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ گەپ ئاڭلامدا، بىرسى ئاغىنىسى ئاڭلايدۇ، ئۇنىڭدىن ئۇ ئاڭلايدۇ، بۇنى بۇ ئاڭلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۈستىدە ئاندىن كېيىن، ئا ئوغرى ئىكەن، ما بىلمەيكەن، ئا نېمە ئىكەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتاچۇ بولمايدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ ئىسلام دىنىنىڭ ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جازالايمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، ئۇنى مەن ياپسام ياپىمەن دېيىشچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز ئاندىن كېيىن؟ بىزمۇ ئاشكارىلاپ، ئاندىن كېيىن ھاكىمىيەتتىكى، مەھكىمىگە ئەرز قىلىش ئارقىلىق بۇنى جازالاپ، بۇنداق بىر يامان ئىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن مەن جازالىق ئىبرەت قىلغۇزۇپ، ئاندىن كېيىن جازالىتىمىز بۇچۇ بولىدۇ دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز، قاچانكى زىنا قىلىپ قالغان بولسا، بىر دېدەك، قۇل، ئايال، يەنى زىنا قىلىپ قالغان بولسا، شۇنىڭ بىلەن زىنا قىلغاندىكى بۇ دېدەكنىڭكى زىناسى ئاشكارا بوپتۇ. يا خەق كۆرۈپتۇ، ياكى ئۆزىدۇ دەپتۇ. يا خوجىسى، خوجا بولغان ئادەم بۇنى بىلىپ قاپتۇ، يا كۆرۈپ قاپتۇ. شۇ ئاشكارا بولۇپ قاپتۇ. ئۇنداق بولسا نېمە دەيدۇ پەيغەمبەر؟ شۇ دېدەكنىڭ ئۆزىگە بىر ھەدچۇ ئۇرۇڭلار. 50 قامچىچۇ نېمە قىلىڭلار، ئۇنىڭغا ئۇرۇڭلار. ئەمدى توي قىلمىغان بولسا، ۋە لېكىن ئۇنى نېمە قىلماڭلار، ئەيىبلىمەڭلار. يەنە جازالاپ بولغاندىن كېيىن، ھەد ئۇرۇپ بولغاندىن كېيىن، دەر ئۇرۇپ بولغاندىن كېيىن، ئارقىدىن ئاپىرىپ، ھە، سەن مۇشۇنداق ئىشنى قىلدىڭمۇ؟ ۋاي ئانداق، مانداقچى دېگەن گەپنىچۇ ئەيىبلەپ، تىللاپ ئۇنىچۇ قىلماڭلار. ئىسلام دىنىمىز مانا دەيدۇ. يەنى بىر قاتار جازالىدى. جازا بىلەن ئۇ ئادەمنىڭكى قىلغان گۇناھى تۈگىدى، ئاپئاق بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ ئادەمنىڭكى، ئاشۇنى قىپسەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزى دېيىش ئارقىلىق پېشانە قويۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ يوق، ئەسلى تۆۋە قىلىپ بولدى، ئۇ تۈگىدى. تۆۋە قىلىپ بولغاندىن كېيىن ئاپىرىپ بىز دېسەك، ئۇ ئادەم نېمە قىلغان بولدى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تۈگىتىپ بولغان نەرسىنى ئاپىرىپ بىز يەنە ئوغرى يا پالانى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بۆھتان چاپلىغان بولىمىز. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئاندىن كېيىن ئەگەر ھېلىقى دېدەك ئىككىنچى قېتىم يېڭى زىنا قىلىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۇنىڭغا نېمە ئۇرۇڭلار؟ ھەدچۇ ئۇرۇڭلار. ھەد ئۇرسۇن خوجىسى. لېكىن يەنە ئۇنىڭغا نېمە قىلمىسۇن؟ تەنقىدلىمىسۇن. ئەمدى سەرەبە دەيدۇ، تۆۋەندە دەيدۇ، يەنى تەنقىدلەپ، ۋاي سەن مۇشۇنداق قىلىپسەن، بۇ ئىشنى قىلامسەن دەپ تىللاپ ئۇنداقچۇ ئىشنى قىلمىسۇن. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم، ئەگەر بۇ دېدەك، يەنى ئايال زىنا قىلىپ قالسا، ئۈچىنچى قېتىم ئۇنى سېتىۋەتسۇن. ۋە ئەگەر چەندىكى ئۇ، مانا تۈكتىن بولغان بىر ئاغامچىنىڭكى باراۋىرىگە، يەنى تۈكتىن ياسالغان، مۇشۇ يۇڭدىن يا تۈكتىن ياسالغان بىر ئاغامچىغا ئالسىمۇ، بۇ نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ سېتىۋەتسۇن. توختاتمىسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى قىلغان بۇيرۇق. ئاندىن ئاۋۋالدىكى بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى، ئۆزىنىڭ قولىدىكى بۇ دېدەكنىڭكى ئۆزى مۇشۇنداق ئىش، ھارام ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ھېچبىر قىلالماي، ئاندىن ئىككىنچى بىر مۇئمىن مۇسۇلمان بۇرادەرگە سېتىۋالسۇن دەيدۇ. ئاندىن ئاۋۋالدىن كېيىن ئۆزى ياخشى كۆرمىگەن نەرسىنىڭكى ئۆزىنى، ئىككىنچى بىر مۇئمىن مۇسۇلمان بۇرادەرگە قىلىۋاتمامدۇ بۇ ئىش دېسە، ئۆزى قىلمىغان ئىشنى نېمىشقا ئانى قىلدى دېسە، چۈنكى بۇ ئادەم شۇ قىز بالىنىڭكى، شۇ ئايالنىڭكى ئۆزىنى مانا زىنا قىلمايدىغان دەرىجىدە بىر ئىشنى قىلالمىغان بولۇشى مۇمكىن. يا ئۇ ئادەم قېرى، يا بولمايدۇ، ئايالى بار، ياكى ئۇ ئايال، ئۇ دېدەك بىلەن، يەنى نەپسىنى، يەنى ئۇ، يەنى ئىپپەت قىلىپ، يەنى نەپسىنى پاكىزلاپ، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەيدۇ. نەپسىنى مۇنداق نېمە قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن ياكى ئۇ ئادەمنىڭكى بىر ئادەمگە بىر توي قىلىپ بېرىۋاتاي دېسە، ئۇ چاغدا يا تونۇشى يوق، يا نېمىسى يوق، ئۇنىڭ كۈچى يەتمەي يا قىلالمايدۇ. شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ما ئادەم ئەمدى، مەن بۇ ئىشنى قىلالمىغاندىكىن باشقا بىر ئادەم ئېلىپ قالسا، خوتۇن قىلسىمۇ بولىدۇ، يەنى ئۆزىنىڭ نىكاھ قىلماي، ئۆزىنىڭ مۈلكى بولغاندىن كېيىن. ياكى بولماي باشقا بىر ئادەم تونۇشۇپ قالغان بولسا، يا بىر قۇلى بولغان بولسا، نىكاھ قىلىپ بېرىۋاتسۇن. ياكى بولمايدۇ، باشقا ئادەمگە ھەدىيە قىلىپ ياكى خوتۇنلۇق بېرىۋاتسۇن، قۇل دېگەن شۇغۇ ئەمدى. مۇشۇنداق قىلىۋېتىشى مۇمكىن. مانا شۇنى كۆزلەپ، ئاشۇنداق نېمە قىلىۋاتسۇن، بېرىۋاتسۇنچۇ دەيمىز دېگەن شۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. تەسرىپ. يەنى يەردە ۋەلا يۇسەررىپ دېدى. يۇسەررىپنىڭ مەسدىرى تەسرىپ بولىدۇ، نېمە ئۇ؟ تەۋبىھ. يەنى تەنقىدلەش دېگەن گەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئادەمنىڭكى جەزمەن ھاراق ئىچكەن. ھاراق ئىچكەن ئادەمنى نېمە قىپتۇ؟ كەلتۈرۈپتۇ. دېدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئەمدى دېدەكنىڭ ئۆزى ئەگەر ئۇقماي، ئاشكارا قىلماي، ئاشۇنداق ئىش قىلىپ قالغان بولسا تۇرۇۋېرىدۇ. ئەمما ئاشكارىلىنىپ قالدى، تەبەييەنە دېگەندىكىن. ئەمدى ئۇنىڭكى تەبەييەنە ئاشكارا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاپىرىپ دەر ئۇرۇپ، ئۇ چاغدا رەسۋا قىلىپ، ئاشۇنداق قىلسىچۇ بولىدىغان گەپ ئەمدى. ئەمدى ما ھەدىستە يەنە ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ھاراق ئىچكەن ئادەمنى شۇ كەلتۈرۈلدى. كەلتۈرگەندىكىن دېدى پەيغەمبەر، ئۇرۇڭلار ئۇنى دېدى. ئەمدى ھاراق ئىچكەن ئادەم كەلتۈرگەندىكىن بۇ ئادەم ھاراق ئىچسىمۇ، يەنى ھاراق ئىچىۋالدىم دەپ ئاشۇ كوچىدا مېڭىپ يۈرۈپ ئاشۇ ئۇيزى بۇيزىگە مەستەك ئاشتاق تۇرغاندىكىن خەق ھەممىسى بىلىدىگەن گەپ. بىلگەندىكىن يەنە ئاپىرىپ بۇنى ئاپىرىپ يوشۇرىمەن دېسە بولمايدۇ. قانداق قىلىدۇ ئاندىكىن؟ مەھكىمىگە ئاپىرىپ بۇنى مۇشۇنداق جىنايەت قىپتۇ دەپ ئۇنىچۇ جازالىتىش كېرەك. دېدى ئەبۇ ھۇرەيرە، پەس بىزنىڭ ئىچىمىزدىن بىز ئۆزىنىڭ قولى بىلەن ۋە ئۆزى كەشى بىلەن ئۇرغانلىمۇچۇ بارتى. ۋە ئۆزى كىيىم بىلەن بىلەنمۇ ئۇرغانلىچۇ بارتى. مۇشۇنداق ئۇرغان، ئۇرۇڭلا دېگەندىكىن بولسا. ئۇ ۋاقىتتاكى مانا قايتىۋىدى بۇ ئادەم. ئەمدى شۇ يەنە جازانى يەپ، ئاشۇ دەر 80 ياكى 40، ئاشۇ دەرنى ئۇرۇپ، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، بەزى ئادەملەر دېدىكى، ئەخزاكەللاھۇ. ئاللا سېنى رەسۋا قىلسۇن. مۇشۇنداق ئانداق قىلىۋاتسۇن، مانداق قىلىۋاتسۇن دەپ، مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا تەقۇلۇ ھازا. بۇنداق گەپنى شۇ دېمەڭلار. لا تۇئىنۇ ئەلەيھى شەيتان. ئەلەيھى شەيتان. مانا بۇ ئادەمگە، بۇ ئادەمنىڭ ئۈستىگە، يەنى بۇ ئادەمگە شەيتانغا ياردەم قىلماڭلار. سىلەر ئاشۇنى تىللاپ، ۋاي ھاراقكەش، ۋاي بۇ رەسۋا، ئانداق، مۇنداق دېسەڭلار، شەيتان ئۇ ۋاقىتنىڭ ئۆزى قوشۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئادەم دەردىنى يەپ بولۇپ، ئارقىدىن يەنە تىل ھاقارەتنى ئاڭلىتىپ قالغاندىن كېيىن، ھە، بۇنى قىلغان ئىش مۇشۇ ئىكەنغۇ، دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن، ھە، نېمە قىلدىڭ دەپ ئىبرەت يۈزسە بولماي، جازانىڭ ئۆزى، ئاندىن كېيىن بۇ ئادەم كۈچ ئېلىپ، شۇ ئارقىلىق ئانا داۋاملىق ھاراق ئىچىدىغان ئىشنى چۇ قىلدى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شەيتانغا نېمە قىلغان بولىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ شەيتاننىڭ ئىشى ئازدۇرۇشتى. بۇنىڭغا ياردەم قىلغان بولىمىز. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنى جازالاپ بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزدا ئۇنىڭدىكى شۇ ئىشنى سەن قىپسەن دەپ، ياكى ئۇ ئادەم گۇناھ قىلىپ ياكى جىنايەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزى تۆۋە قىلىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن ئانداق مۇنداق دەپ مېنى تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنى جەمئىيەتتىن ئايرىپ ئۇنداق قىلىش شۇ بولمايدۇ. ئىسلام دىنىمىزدا جازا بىر. ئۇ نېمە؟ بىر جازانى قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن شۇ جازانى ئىككىلەپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر جازانى قوشۇپ قىلىشقا بولمايدۇ. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، زىنا قىلدى دەيلى. زىنا قىلغاندىكى زىنانىڭكى ئۆزىنى شۇ ھەد ئۇرىمىز ياكى رەجىم قىلىمىز. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن ئىككىنچى بىر جازا، نېمىنى قويۇپ، يەنى جازانى قويۇپ، يا پۇل تۆلەيسەن، يا تۈرمىدە ياتىسەن دېيىشكە شۇ بولمايدۇ. بۇ بىر نېمە، ئۇ ئۇسۇل. ئىسلام دىنىمىزدىكى ئەھكام تەرىپىدە بولغان مانا بۇ ئادالەتلىكى مۇشۇ يەردىچۇ كۆرۈنىدۇ. ھازىرچۇ ئۇنداق ئەمەس. يەنى ھەر دۆلەت، ھەر يەردىكى ئىنسانلارنىڭ ئۆزى، ئۆزى ئورۇنلاشتۇرغان، مانا توقۇپ چىققان، ياساپ چىققان قانۇندا، مانا ئاشۇ ئادەمنىڭكى ئۆزى جىنايەت ئۆتكەزسە، جازالىنىپ بولغاندىن كېيىن، يەنە 5-10 يىلدىن كېيىن سەن پالان ۋاقىتتا جازالىنىپسەن دەپ ئاشۇنى سۆرەپ ئەكىپ، يەنى ھازىرقى، مەسىلەن، ئۆتكۈزۈپ قالغان جىنايەتنى بىللە قوشۇپ تېخىمۇ ئېغىرلاشتۇرۇپ، مانا ئاشتاقچۇ قىلىدۇ. بۇ ئىنساننىڭكى مانا بۇ نېمىسى، بۇ ئاجىزلىق بۇ يەردىن كېلىپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئۇنى ئىبرەتلەنمەي، ئاندىن كېيىن، ئاندىن كېيىن تېخىمۇ كاجلىق تۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن جىنايەت مۇشۇنداق ئاۋۇپ كېتىپ قالغان گەپ ئەمدى. بابۇ قازائى ھەۋائىجىل مۇسلىمىن. مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى ھاجەتلىرىنى ئادا قىلىپ قويۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قازا. قازانىڭكى نېمىسى ئەمدى بىر قانچە مەنىدە كېلىدۇ. ھۆكۈم قىلىش، يەنى مۇستەھكەملەش، ئۇنىڭدىن باشقا ئادا قىلىش دېگەنىدى. ما يەردىكى قازانىڭكى مەنىسى ئادا قىلىش. ئەمدى ھاۋائىج دېگەن نېمە؟ ھاۋائىج دېگەن ھاجەتنىڭكى ئەسلىسى ھاۋائىج بولىدۇ. بۇ بىر ناقىس نېمە؟ بۇ بىر ئەجۋەب بولغان پېئىلدىكى ئۆزى شۇ. ئانداق بولغاندىكىن ھاجەت دېگەن نېمە؟ ھاجەت دېگەن بۇ ئادەمنىڭكى مۇشۇ پۈتۈن ئۆزى قىلالمايدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئىككىنچى بىر ئادەم قىلمىسا بولمايدۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھاجەت بولغان بولىدۇ. مانا بۇ ھاجەت، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئاشۇنداق بىر ئېھتىياجى، ئاشۇنداق چۈشۈپ قالغان بولسا، ئاشۇنداق ھاجىتى چۈشۈپ قالغان بولسا، ئاشۇنداق نېمىكەن، كەمبەغەلكەن، مىسكىنكەن، غېرىبكەن، يەيدىغان، ئىچىدىغان، تۇرىدىغان، ئاشۇنداق بىرسى بىر يېرىچۇ، بىر نەرسىچۇ يوق. ئۇنىڭدىن باشقا بۇ ئاجىز، قېرى، ياشانغان ئادەم بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئىشىنى قىلالماپتۇ، بىر نەرسە كۆتۈرەلمەپتۇ، قىلماپتۇ. مانا بۇ بىر نېمە بولغان بولدى؟ ھاجەت بولدى. ھاجەتنىڭكى ئۆزىنى بىز چىقىپ قويۇپ، ئۇنىڭدىكى ئۇنىڭ قولىمىز كەلگەنچە، مانا ياردەم قىلىشنىڭكى ئۆزى بىر ئىسلام دىنىمىزدىكى، مانا مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر-بىرسى بولغان نېمىسى بۇ؟ ئەخلاقى. مانا مۇشۇنداق قىلمىساقچۇ بولمايدۇ بۇ. ماڭا نېمىتى؟ قىلسا قىلمامتۇ؟ قىلمىسا ئۆزىنىڭ ئىشى، ماڭا نېمە دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بولمايدۇ. مانا ما قېرىندىشىمىزنىڭكى ئۆزى، مانا يېنىمىزدا تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى دېگەندەك، مانا ئاچ يېتىشنىڭكى ئۆزى، ئاچ بولۇپ قالغان ئەمەس، ما ئادەم توق بولسا، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ دېگەن مەزمۇندا، مانا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئاندىن ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى دەپ ئۆتۈلدى، يەنى مۇئمىن مۇسۇلمانلار بىر-بىرسىگە نىسبەتەن بىر بەدەن، بىر جانغا ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن، بۇلار ئاشۇ مېنىڭ ئېھتىياجىم بار دەپ ئاشۇنداق يىغلاپ، ئاشۇنداق ئىڭرىقاپ تۇرسا، بىز كارىمىز يوق. يەنى بىر ئادەم ھېچقانداق ۋاقىتتا بىر يېرى ئاغرىسا، ئاغرىسا ئاغرىمامدۇ، مەن مانا ئىشنى قىلىمەن دېمەيدۇ. ھەممىسى بىر يېرى ئاغرىغاندىكىن ھەممە ئادەم، ۋاي ئاغرىپ قالدى، پۈتۈن بەدىنى ئاغرىپ، ئىشنى قىلالمايدىغان بولىدۇ. يەنى بىزمۇ ئاشۇنداق ھالەتتە بولۇپ، ئۇنىڭكى ئاغرىپ قالغان ئېھتىياج، ئاشۇنداق يەرنى نېمە قىلىشىمىز كېرەك، ئېھتىياجنى شۇ چىقىشىمىز كېرەك. بۇ نېمە ئۇ؟ بىر پەرز، بىر ۋاجىپ. مۇسۇلمان داچىلىقنىڭكى ئۈستىدىكى بۇ مەجبۇرىيەت. مۇسۇلمانلارنىڭ بىر-بىرسىنىڭ ئۈستىدىكى بولغان نېمىسى بۇ؟ ھەق-ھوقۇق. بۇ. دېدى ئاللا تائالا، «ۋەفئەلۇل خەيرە لەئەللەكۇم تۇفلىھۇن.» سىلەر، ئەي مۇسۇلمانلار، ياخشى ئىشنى قىلىڭلار. ياخشى ئىش قاۋۇ؟ مانا مۇسۇلماننىڭكى ئېھتىياجى، مۇسۇلماننىڭكى ھاجىتىنى چىقىپ قويۇش، مۇسۇلمانغا نېمە قىلىش؟ بىر مۇسۇلمان مۇئمىنغا ياردەم قىلىش. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى تۇل بولسۇن، مەيلى يېتىم بولسۇن، قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، بىر نەرسە ئېھتىياج بولۇپ قالسا، ئېھتىياجنىڭ نېمىسى؟ ناھايىتى مۇھىم ئېھتىياج دەپ، يا تۆۋەن، مۇنداق نېمە بولىدۇ؟ شۇ ئەھۋالغا قاراپ ئۆزى بەلگىلەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ نېمە ئۇ؟ ياخشىلىق. سىلەر نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مۇشۇ ياخشىلىقنى قىلىڭلار دەيدۇ. قىلىڭلار دېگەن بولغاندىن كېيىن، قىلىڭلار دېگەن نېمە؟ بۇيرۇق. قىلمىساقچۇ بولمايدۇ. مۇشۇنداق قىلساڭلار دەيدۇ ئاللا تائالا، لەئەللەكۇم تۇفلىھۇن. مۇشۇنداق قىلساڭلار سىلەر مانا مەقسىتىڭلارغا يېتىشىڭلارچۇ مۇمكىن. ئەگەر ئۇ ياخشىلىق ئىشنى قىلماي، مانا بۇ بىر نەرسە ئېھتىياج چۈشۈپ قالغان مۇشۇنداق ئىشنى قىلىپ بەرمەي، ئۇنى ياردەم قىلماي، مۇشۇنداق تۇرۇۋالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايسىلەر؟ نىجات تاپالمايسەن، مەقسىتىڭگە يەتمەيسەن. ئەمما يېتىشنىڭكى نېمىسى، ئۆز ئوتتۇرىڭدا ئېھتىياجى بولغان، ئاشۇنداق ھاجىتى چۈشۈپ قالغان، ئاشۇنداق غېرىب، مىسكىن، بىچارە كىشىلەرنىڭكى ئۆزىنى يۆلەپ، ئۆزۈڭگە ئوخشاش ئادەم قىلساڭلار، ئاندىن كېيىن ئورتاق ھالەتتە ئۆزۈڭلار نېمە قىلسا، ھەممىڭلار مانا مەقسىتىڭگە يېتىپ، دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇشقا ئېرىشىسىلەر، دەيدۇ ئاللا تائالا. يەنە دېدى ئاللا تائالا، وما تفعلوا من خير فإن الله به عليم. ۋە ياخشىلىقنى، قانداق بىر ياخشىلىق قىلساڭلار، ئۇ قاۋۇ مەسىلەن، ئىمام نەۋەۋىنىڭكى كەلتۈرگەن مانا نېمىسىگە ئاساسەن، بىر مۇسۇلماننىڭ ئېھتىياجى چىقىپ قويۇش، يەنى كىچىككىنە بىر نەرسە يۆلەپ، ياكى يولنى كۆرسىتىپ قويغان، يول بىلمەپتۇ، يولنى كۆرسىتىپ قويۇش، يا بىر نەرسە بىلمەپتۇ، ۋە قانداق قولنى، يا ئاغزى بولسۇن، مانا ئاشۇنداق نېمە قىلىش، ياردەم قىلىش. بۇ نېمە ئۇ ياخشى. مانا ئاشۇنداق بىر ياخشىلىق قىلىپ قالساڭلار، جەزمەن ئاللا بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئاللا تائالا قالاپچۇ تۇرمايدۇ. ھە، مانا ياخشىلىق قىلىۋاتقان چىقارغاندىن كېيىن، مانا ئادا قىلىپ بەرگەندىن كېيىن ئاللا تائالا دېيدىكى، مەنمۇ قىلىپ بېرىمەن دەپ. شۇڭا يۇقىرىقى باشقا ھەدىستە ئاللا تائالا بىر مۆمىنگە ياردەم بېرىشتە، شۇ مۆمىن يەنە بىر مۆمىنغا ياردەم بەرگەن ۋاقىتتا ياردەم بېرىلىدۇ دەپ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا ئۇ ئادەمنىڭ نېمىسى بولىدۇ؟ ياردەمچى بولىدۇ دېگەن نېمە بار؟ مانا ئايەتچۇ بار. مانا ھەدىسچۇ بار. ئەمدى ئايەت مانا مۇشۇ. ئەمدى ھەدىسكە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى رىۋايەت قىلدى، بىرىنچى ھەدىس. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مۇسۇلمان مۇسۇلماننىڭكى قېرىندىشىدۇر. مانا ئالدىنقى دەرسىمىز ئۆتكەنتى. مانا زۇلۇم قىلمايدۇ. مانا بۇ مۇسۇلمان يەنە بىر قېرىندىشىمىزگە زۇلۇم قىلمايدۇ. يەنى، مەسىلەن، ئېھتىياج بولۇپ قالغان ئادەم بولۇپ قالغان بولسا، بۇ قېرىنداش. قېرىنداش بولغاندىن كېيىن ئېھتىياجغا ئاساسەن بىز ياردەم قىلىشىمىز كېرەك. بىزنىڭ ئۈستىمىزگە ھەققى. ئەگەر بىزنىڭ ئۈستىمىزگە ھەق بولغان ياردەم قىلىشقا ئىبارەت بەرمىگەن بولسا، زۇلۇم قىلغان بولىمىز. ۋە يەنە مۇسۇلمان قېرىنداش، مۇسۇلمان قېرىنداشنىڭكى ئۆزىنى بىر نەپسىگە ۋە شەيتانغا ۋە شەيتانلاشقان ئىنساننىڭكى ئۆزىگە نېمە قىلىپ بەرمەيدۇ، تاشلاپ بەرمەيدۇ. قانداق قىلسۇن؟ نېمە ئىشىمتى مېنىڭكى دېمەيدۇ. قانداق بولىدۇ؟ ئۆزىنىڭ نەپسىگە ئەگىشىپ ئاشۇنداق قىلغان بولسا، مېنىڭ كۆڭلۈم ئىستىدى، مېنىڭ نەپسىم ئىستىدى، مەن ئىستىدىم دەپ قالغان بولسا، ھارام ئىش بولغان، ھوي قېرىنداش، ما ئىشنى شۇ ئۇنداق قىلماڭ دەيدۇ. ياكى شەيتانى، ياكى شەيتانلاشقان ئىنساننىڭ بىر قىلغان ھارام ئىشنى قىلغان بولسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنداق قىلماڭلار دەپ شۇ توسىدۇ. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر دەيدۇ، بىر ئادەمكى بولغان بولسا ئۇ ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى ھاجىتىدە مانا بوپتۇ. ئۆزى قېرىندىشىنىڭ ھاجىتى بوپتۇ. يەنى مۇشۇ قېرىندىشىمغا مەن بىر ياردەم قىلاي دەپ، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇ ئادەم، مانا شۇ ياردەمچى بولغان بولسا، ياردەمدە بولغان بولسا، بولىدۇ، ئاللا تائالا شۇ ئادەمنىڭكى ھاجىتى بولىدۇ. شۇ ئادەمنىڭ نېمە ھاجىتى بولغان بولسا، ئاللا ئۇ ھاجىتىنى ئورۇنداپ بېرىدۇ، قىلىپ بېرىدۇ، دەيدۇ. يەنە بىر ئادەمكى، مەن ئاسسا، بىر مۇسۇلماندىن بىر كۈلپەت، مۇشەققەت ئىشنىڭكى ئۆزىنى، مۇسىبەتنى، بېشىغا كەلگەن قىيىنچىلىقنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ ئېچىپتۇ. ئاچقان بولسا، ئاللا تائالا شۇ ئادەمدىن ئاش مۇسۇلماندىكى كاللىسىغا كەلگەن مۇشەققەتنىڭكى ئۆزىنى مەن ئاچتى دېگەن ئاچقانلىق سەۋەبى بىلەن بۇ ئادەمنىڭكى قىيامەت كۈنىدىكى بولغان بىر مۇنچە مۇشەققەت ئىشلىرىدىن بولغان بىر مۇشەققەتنى نېمە قىلىدۇ؟ كۈلپەتنىڭكى ئۆزىنى يوق قىلىدۇ ئاللا تائالا دەيدۇ. قىيامەت كۈنىدە بىزنىڭ بېشىمىزغا كەلگەن مۇسىبەت، ئېچىنىشلىق ئەھۋاللاردىن قۇتۇلۇشىمىز ئۈچۈن جەزمەن ما دۇنيانىڭكى ئۆزىدە باشقا بىر مۇسۇلماننىڭ بېشىغا كېلىپ قالغان ئاشۇنداق مۇسىبەتنىڭكى ئۆزىنى يوقاتساق، شۇنىڭ يوقىتىشىغا ياردەم قىلىپ، ئاشۇنى يوقىتىپ، ئاشۇنداق بىر كۈچىمىز يېتىشىچە ئاشۇنداق قىلساق، ئاندىن كېيىن شۇ بۇ شۇ بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. يەنە بىر ئادەمكى ياپسا ئۇ ئادەم بىر مۇسۇلماننىڭكى ئەيىب نۇقسانلىرىنى قىپتۇ، يەپتۇ. كۆرۈپ كەپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەن ئۇنى دېمەي، ئۇنى نېمە قىپتۇ، يەپتۇ. ياپقان بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قىيامەت كۈنى بۇ ئادەمنىڭ بۇ ئەيىب نۇقسان، گۇناھ، ئاشۇنداق ھارام، قىلغان ئىشلىرىنىڭكى ئۆزىنى خەلقنىڭكى ئالدىدا سازايى قىلماي، يا ئەپۇ قىلىدۇ، يا ئايرىم نېمە قىلىدۇ، ئاللا سوتلايدۇ. مۇنداقچۇ قىلىدۇ. يا ئەپۇ قىلىپ ھەممىنى يوق قىلىۋاتىدۇ. ياكى بولمايدۇ، ئەگەر جازالاش، سوراش كېلىپ قالسا، ئاللا ئايرىم رەسۋا قىلماي، مېنى يېپىپ ئايرىم بىر مۇشتاق سوراپ، مۇشتاقچۇ قىلىدۇ، دەيدۇ. ئاندا بولغاندىكىن بىزنىڭكى گۇناھىمىزنىڭكى، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتى قىيامەت كۈنىدە، مانا خەلق ئوتتۇرىسىدا رەسۋا بولماسلىقىمىز ئۈچۈن. مانا ئاللا ئۇ يەردە يايمىسۇن دېسەك، يايماسلىقى ئۈچۈن مۇشۇ دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭكى ئارقىدىنچۇ گەپ قىلماسلىقىمىز، غەيۋىتىنى قىلماسلىقىمىز، ئەيىبىنى ئاچماسلىقىمىز، بۆھتان چاپلىماسلىقىمىزچۇ كېرەك. شۇڭا بولىدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. بىر ئادەمكى مانا تىندۇسا، ئۇ ئادەم بىر مۇئمىندىن دۇنيانىڭكى بىر مۇشەققەت، كۇرات دەيدۇ، يەنى دۇنيانىڭكى مۇشەققەت ئېغىر ئىشلىرىدىن بولغان بىر ئېغىر ئىش، مۇشەققەتنى بىر مۇئمىندىن ئارام ئالدۇرۇپتۇ. ئەمدى بېشىغا چىقىپتىكەن. كەلگەندىن كېيىن ئۇنى يوق قىلىپ، ئۇ مۇئمىننىڭكى ئۆزىگە شۇنداق نەپەس ئالالمىغۇدەك دەرىجىدە ئېغىر بىر ئىشكەن. بۇنى ئاپىرىپ، بۇ ئادەم يوق قىلىپ، ياردەم قىلىپ ياكى ھەر خىل قولىدىن كەلگەن ياردەم قىلىش ئارقىلىق ئۇنى نېمە قىپتۇ؟ مۇئمىن ئۇھ دەيدىغان بىر ھالەتكىچە ئەكىپتۇ. مانا ئەكەلگەن بولسا، ئاللا تائالا شۇ كىشىدىن قىيامەت كۈنىدىكى بولغان ئاشۇ مۇسىبەت، ئېغىر ئەھۋاللارنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمدىنمۇ نېمە قىلىدۇ ئاللا؟ مەن ئاش دۇنيادا ئاشتاق قىپتىم، مەن سېنىڭكى ما دۇنيادا ئەمدى سېنىڭ بېشىڭغا كەلگەن ئېغىر كۈلپەت ئىشلارنىڭ ئۆزىنى مەنچۇ يوق قىلىمەن. مەن سېنى تىندۇرىمەن، راھەتلەندۈرىمەن، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنە بىر ئادەمكى ئاسانلاشتۇرۇپ بەرسە، بۇ ئادەم بىر تەس كۈن قالغان ئادەمگە. تەس كۈنگە قېپتۇ بىر ئادەم. نېمە قىلىشنى بىلەلمەي، ئاشتاق تەس كۈن، تەس ئىش قالغان بولسا، بۇ ئىش، بۇ ئادەم ئۆزى بىر ئادەم ئاسانلاشتۇرۇپ بېرىپتۇ ئىشىنى. مانا ئاشتاق قىلسا، ئاللا تائالا شۇ ئادەمگە دۇنيا ۋە ئاخىرەتتە شۇ ئادەمنىڭ ئىشىنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. مانا ئاسانلاشتۇرۇپ بەرسە، ئۇ دۇنيادا ئەمەس، ما دۇنيادىمۇ ئۇ ئادەمنىڭ ئىشىنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. مۇنداق ئەمدى. يەنى مېنىڭ ئىشىم ئاسان بولسۇن، ئوبدان پۇل تاپاي، ئاسان پۇل تاپاي، راھەت بىلەن مۇنداق دېسەك، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر قېرىندىشىمىزنىڭكى ئاشۇنداق ئېغىر كۈن قالغان بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاسانلاشتۇرۇپ بەرسەك، ئاندىن كېيىن بىزگە بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ. بولمىسا بولمايدۇ. ئۇنداق بىر قارشىلىقسىز ئىشچۇ بولمايدۇ. ۋە بىر ئادەمكى ياپقان بولسا، ئۇ ئادەم بىر مۇسۇلمان بۇرادىرىنى نېمە قىپتۇ؟ يەپتۇ. ياپقان بولسا ياپىدۇ. يەنى مۇسۇلمان بىر بۇرادىرىنى يەپتىكى، مۇسۇلمان بۇرادىرىنىڭكى مۇشۇ ئەيىب، نۇقسان، كەمچىلىك، مۇشۇنداق گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى قىلغانلىقىنى بۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ، ئۇنى نېمە قىپتۇ؟ يەپتۇ. يەنى دېمەپتۇ، خەققىچۇ دېمەپتۇ، ھېچقانداق جىممىت تۇرۇپتۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ كىشىنى ئاللا تائالا دۇنيادا ۋە ئاخىرەت ياپىدۇ. يەنى شۇنداق ياپقان بولسا، بۇ دۇنيادىمۇ ئۇ ئادەمنىڭكى مانا نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىمۇ مانا دۇنيادا ئۇ ئەيىب نۇقسانلىرى خەققىچە يايمايدۇ. يايماسلىققا سەۋەب قىلىدۇ. خەقنىڭ كۆزىدە كۆرمەس قىلىپ قويىدۇ ئاللا تائالا. ۋاي، ھەممە ئادەم ياخشى ئادەم، ئوبدان ئادەم دەپ ماڭىدۇ. يەنە ئاخىرەتتىمۇ ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى يېپىپ، ئاندىكى گۇناھ يا مەغپىرەت قىلىدۇ. خەققىچۇ ياكى رەسۋاچۇ قىلمايدۇ. قىلماي ئايرىم سوتلايدۇ. ئاللا تائالا بەندىنىڭكى ياردىمىدە بولىدۇ. مادامىكى شۇ بەندە يەنە بىر ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى ياردىمىدە بولسا. مانا ئاللا تائالانىڭكى ئۇ ئادەمگە ياردەم بېرىشنىڭكى شەرتى، شۇ ئادەم يەنە بىر بۇرادىرىگە نېمىدە بولۇشى كېرەك؟ ياردىمىدە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەم ياردەمدە بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا بۇ ئادەمگە شۇ ياردەمچى قىلىدۇ. بۇ ياردەمچى قىلىدۇ. ئەمدى مېنىڭغا ياردەم قىلسا بولدى ئاللا تائالا، بىزگە ياردەم قىلسا، مانداق قىلسا دېيىش ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز ئالدى بىلەن ئىككىنچى ئېھتىياج بولۇپ قالغان ئادەمگە ئۇنىڭغا ياردەم قىلىشىمىز كېرەككەن. قىلساق ئاندىن كېيىن ئاللا قوبۇل قىلسا، ئۇندىن كېيىن بىزگىچۇ ياردەم قىلىدىكەن. بولمىسىچۇ، ۋاي ئاللا ياردەم قىلسىلا، ۋاي، ۋاي دېگەننىڭ نېمىسى يوق، پايدىسىچۇ يوقكەن. يەنە پەيغەمبەر شۇنداق دەيدىكەن، بىر ئادەمكى ماڭسا بۇ ئادەم بىر يولغا، بىر يولدا، يەنى بىر يولغا مېڭىپتىكەن، شۇ يولدا ئىلىمنى تەلەپ قىلغان بىر يولدا مېڭىپتۇ. مەن ئىلىم ئوقۇيمەن، يەنى دىنىي ئىلىم ماۋۇ. مەن ئاللا، ئاللانىڭكى، رەسۇلىنىڭكى ئىلمى، قۇرئان، ھەدىسنى بىلىمەن دەپ ئاشۇنداق مانا ئوقۇيمەن دەپ، نەھۋى ئىلمى، سەرپ ئىلمى، بالاغەت ئىلمىنى ئاشۇنداق ئوقۇيمەن دەپ، مەن تالىپ بولۇپ، بۇ ئادەم ئۇستازنىڭ قېشىغا كېلىپ، مەن مۇشۇنداق ئوقۇپتۇ ئەمدى. ئوقۇپ، مەن ئىلىم يولىدا ماڭغىنى شۇ ئەمدى. دىنىي ئىلىم. ماۋۇ دىنىي ئىسلامىي ئىلىم. مانا مۇشۇدا ماڭغان بولسا، مانا ئاللا تائالا مانا شۇ كىشىگە مانا جەننەتكە ماڭىدىغان يولنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. بۇ ئادەم ئاندىن كېيىن ئىلىم يولىدا ماڭغاندىن كېيىن ئۇ نېمە قىلىدۇ ئادەم؟ بىلىدۇ. نېمىنى بىلىدۇ؟ قايسى ھالال، قايسى ھارام. ھارام بولسا ئەنە قىلمايدۇ. ھالال بولسىچۇ، ئۇنى قىلىدۇ. ساۋابنىڭكى قانداق ساۋاب بولىدۇ، قانداق نېمىنى قىلىدۇ، ئۇ چاغدا بىلىدۇ. بىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن جەننەتكە كىرىشنىڭ يولى نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاسان بولدى. ئەمما ئۇقمىغان ئادەمچۇ، بىلمىگەن، ئوقۇمىغان ئادەمچۇ؟ ئوقۇمىغان ئادەم ئۇنى ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن نېمىنىڭكى ساۋاب بولىدۇ، نېمىنىڭكى ھارام بولىدىغاندۇ دەپ ئۇقماي، ئاندىن كېيىن تەسلەشتۈرۈۋېتىپ، مانا ئۇ ئادەم بىر قازى خاتا، بىر قازى توغرا بىر ئىشنى قىلىپ قويدى. جاپالىق. ۋە يەنە توپلاشمايدۇ بىر قەۋم بىر ئۆيدە، ئاللانىڭكى ئۆيلىرىدىن بولغان بىر ئۆيدە بىر مۇنچە كىشىلەر توپلىشىپ ئۇنداق قىلمايدۇ. بۇلار مانا ئاللا تائالانىڭ كىتابىنى تىلاۋەت قىلىدۇ. ئۆز ئوتتۇرىسىدا ئاللانىڭ كىتابىنى بىر-بىرسىگە دەرس قىلىپچۇ ئوقۇشىدۇ. مانا بۇنداق بىر قىلىدىغان نېمە يوق، بىر قەۋمچۇ، بىر جامائەتچۇ يوق. يەنى ئۇلار مۇشۇنداق بىر ئۆيگە توپلىشىپ ئولتۇرۇپ، ئاللانىڭ كىتابىنى، مانا توپلىشىپ ئولتۇرۇپ، ئاللانىڭ كىتابىنى ئوقۇپ، قۇرئان ئوقۇپتۇ، ھەدىس ئوقۇپتۇ. شۇنىڭدەك ئاندىن كېيىن بۇنى بىر-بىرسى دەرس ئوقۇشۇپ، بىرسى ئۆگىتىپتۇ، بىرسى ئاڭلاپتۇ، يەنە بىر مۇزاكىرىلىشىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇنداق كىشىلەرنىڭكى مۇكاپاتى تۆۋەنكى بولىدۇ. قانداق بولىدۇ؟ مانا شۇنداق بولغان بولسا چۈشىدۇ ئۇلارغا سەكىنەت. ئۇلارنىڭكى قەلبىگە ئاراملىق. ھېچقانداق ئىشتىن غەم قىلمايدىغان، ئاشۇنداق راھەت، كۆڭلى شۇنداق راھەت، ئاشۇنداق بىر ھالەت. بۇ بىر چوڭ بىر نېمەت. ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە كىشىلەرنىڭكى روھىنىڭكى ساغلىمى شۇ خاتىرجەم بولماسلىقىدىن، روھىي كېسەللىك، پسىخولوگىك كېسەللىك ئەھۋالىنىڭ يۈز بېرىپ، مانا بۇ تەرەققىي تاپتى دېگەن يەرنىڭكى ئۆزىدە ئادەملەرنىڭكى ساراڭ بولۇشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئۇ يەردە سەكىنەت يوق. روھىي ئاراملىق يوق. چۈنكى روھ ئۆزىنىڭ ئەسلى ئىشىنى تاپالمىغاندىكىن، ئۇ خاتا ئاشۇنداق ئىشنى قىلىپ بېقىپ، ھېي، تىپپىر، تىپپىر، تىپپىر قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئاندىن جىسمىغا زەرەر قىلىپ، تەسىر قىلىپ، ساراڭ بولىدىغان گەپ. ۋە يەپ قالىدۇ ئۇلارنى، ئاللانىڭ رەھمىتى يەپ قالىدۇ. يەنى مۇشۇ كىشىلەرگە ئاللانىڭكى رەھمىتىكى يا پەرىشتە پۈتۈنلەي يەنى قورشالاپ، بۇلار ئويلىمىغان يەردىن مانا تۇرمۇش ھەممە ئىش ئاسان بولۇپ، مانا ئاللانىڭكى رەھمىتىگە ئېرىشتى دېگەن گەپ، ئاللانىڭ ئىنئامىغا، ئېھسانىغا، مانا ئاللانىڭكى بەرگەن مۇكاپاتىغا ئېرىشتى دېگەن گەپ. ئاللا ئويلىمىغان يەردىن رىزىق، ئويلىمىغان يەردىن ئىنئام، ھەر خىل نەرسە بولغۇچە بېرىدۇ. مانداق مۇكاپاتى بار. يەنە مىسالدىكى بۇلارنى مانا پەرىشتىلەر قورشىۋالىدۇ. مانا پەرىشتىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق زىكىر تەسبىھنى ئاڭلايدىغان مەخسۇس پەرىشتىلەر بار. مانا ئۇنىڭدىن باشقا يەنە جىق پەرىشتىلەر بار، سانى جىق قىلىنمايدۇ. ئاللا ئۆزى بىلىدۇ. وما يعلم جنوده إلا هو. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئاساسىدا پەرىشتىلەر ھەممىسى ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ قورشاپ، ئاشۇ ئەتراپىنى ئوراپ ئۇشتاپ قالىدۇ. بۇ بىزمۇ ئاڭلايمىز. ۋاي بىزمۇ داخىل بولىمىز. نېمە دېيىشىۋاتىدۇ دەپ ئاشۇنداق قىلىدۇ. بۇلارنى ئاللا تائالا ئۆزىنىڭ قېشىدىكى كىشىلەرگىچۇ دەيدۇ. ئاللا تائالا ئۆز دەرگاھىدا، ھوي پەرىشتە، كۆردۈڭمۇ ماۋۇ جامائەتنى؟ مەن پالان پوكۇدىچۇ بار. كۆردۈڭمۇ مانا مېنىڭ گېپىمنى، مېنىڭكى قۇرئانىمنى مۇشۇنداق ئوقۇشۇپ، تىلاۋەت قىلىشىپ، مۇزاكىرە قىلىشىپ، بىر-بىرسى ئاڭلىشىپ، ئۆگىتىشىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاخىرىدا دەيدۇ. ۋە بىر ئادەمنىڭكى كېچىكتۈرۈۋاتقان بولسا، شۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭكى ئەمىلى كېچىكتۈرۈۋېتىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى قىلماقچى بولغان ئەمىلىنى بۇ ئادەمچۇ قىلماپتۇ. يەنى مۇسۇلمانغا لايىق بولغان ئىشنى قىلماي، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ قويۇپ، ئۇ چاغدا ناماز ئوقۇماپتۇ، زاكات بەرمەپتۇ، ھەج قىلماپتۇ، ياخشى ئىشنى قىلماپتۇ، ئەخلاقلىق بولماپتۇ، ھارام ئىشنى قىپتۇ، مانا خەقنىڭ ھەققىنى يەۋەپتۇ، ۋەدىسىگە ۋاپا قىلماپتۇ دەيلى ئەمدى. مۇشۇنداق ئۇرۇپ تالاپ، مۇشۇنداق خاتا ئىشلار ئاشۇنداق قىلغان بولسا، مانا مۇئمىن، مۇسۇلمان تۇرغۇن. يەنى نېمە قىلدى؟ كېچىكتۈرۈۋاتىدۇ مۇئمىن ئىسلامنى ئۇ ئادەم كېچىكتۈرۈۋاتقان بولسا، مانا ئىشتىق قىلمايدۇ شۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭ نەپسى. ئەمدى ئۇ ئادەم مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇنىڭكى ئەمىلى كېچىكتۈرۈۋاتقاندىن كېيىن جەننەتكە كىرىش، مۇكاپاتقا ئېرىشىش ياكى ياخشىلىققا ئېرىشىش دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى جەمەتى، بۇ ئادەمنىڭ ئاتا-بوۋىسى كاتتا ئالىمكەن ياكى ئەۋلىياكەن ياكى پەرىشتەنىڭكى ياكى پەيغەمبەرنىڭ نېمىسى ئىكەن، ئەۋلادى ئىكەن. مانا ئاشۇنداق قىلسا، بۇ نەسەب ئۇ ئادەمنى ھېچقانداق يۈگۈتۈپ ئاپىرىپ، مانا ئەڭ يۇقىرى دەرىجىگە ئاپىرىپ، مانا ياخشى، مۇتتەقى، سالىھنىڭ قاتارىدا قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئادەمنىڭكى مانا دەرىجىسى قانداق بولۇشى نېمىگە باغلىق؟ ئۆزىنىڭكى ئەمىلىگە باغلىق. ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى ئىشىكى تۈگىدى ئۇ. ئۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. ئۇ تۈگىدى. تۈگەپ، ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن ئۇ ئىشنىڭ ھەممىسى تۈگىدى. ۋاي، مېنىڭ ئاتام ئانداق قىپتىكەن، بوۋام مانداق قىپتىكەن، ئانا ئانداق قىپتىكەن دېيىشنىڭكى ئۆزى، ئۇ ئىشنى قىلماي، بىز دېگەن مانداق ئادەمنىڭ بالىسى، بىز دېگەن ئەھلى مانداق ئادەم بالىسى، بىز دېگەن مانداق باينىڭ بالىسى دەپ، ئۇنداق دېسە، بۇنداق دېيىش بۇ ئادەمگە ھېچقانداق بىر نەرسىگە تەسىر قىلمايدۇ. پايدىسى يوق ئۇنىڭ. ئۇ نېمە ئۇ؟ زەرەر. ئۇ كېچىكتۈرۈۋاتىدۇ، ھەممە ئىشنى ئۆزىنىڭكى ئۆمرىنى كېچىكتۈرۈۋاتىدۇ. مانا قىلماقچى بولغان ھەممىنى كېچىكىپ، ئاندىن كېچىكىپ، ئاندىن ئەمەلدىن مەھرۇم قالىدۇ. مۇنداقچۇ ئىشتە. شۇڭا بىزنىڭ ئىسلام دىنىمىزدا ھەر ئادەم ئۆز ئىشىنىچۇ قىلىش كېرەك، ئۆزىنىڭ قىلغان ئىشىگە ئاساسەن بۇنىڭ ئۈچۈن مۇكاپاتچۇ بېرىلىدۇ. ئەمدى يەنە بىرسى بار. ئەگەر شۇ ئادەمنىڭكى ئۆزى ھەدىس ھەم ئايەتكە ئاساسەن بىر ئىشنى ياخشى قىلىپ يولغا قويۇپ قويغان بولسا، مانا ئايەت ھەدىسكە ئاساسەن، بۇنى قارىتا ئۇ نېمە بار؟ مۇكاپات بار. بۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم بىۋاسىتە قىلمىسىمۇ، ئۇ چاغدا چۈنكى سەۋەب بولدى، باشلاپ قويدى. بۇ ئېتىبار بىلەن ئۇ ساۋاب بار. ئەمما ئۇنىڭدىن باشقا ئادەمنى قوپۇپ، مېنىڭ بوۋام ئانداق قىپتىكەن، مېنىڭ بوۋام مانداق قىپتىكەن، مانداق ئەھلى ئىلىم ئىكەن، مانداق كاتتا ئادەم ئىكەنمىز دەپ، ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى دەپ قىلىش ئارقىلىق، مەن مانداق كىشى ئىدىم دېيىشنىڭكى ئۆزى ھېچقانداق پايدا يوق. بۇ ئۇ ئادەم ھېچقانداق نېمە قىلمايدۇ، پايدا قىلمايدۇ. ھەر ئادەم مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا ئۆزىنىڭكى ئەمىلى ئۆزىگە پايدا قىلىدۇ، ئۆزىنىڭ ئەمىلىدىن سورايدۇ. ئىسلام دىنىمىزچۇ مۇشۇنداقچۇ قىلىدۇ. شۇڭا ئۇ ھېلىقى، ئۇ جەمەت، بۇ جەمەت دېگەن گەپ نېمە ئۇ؟ بىكار. ئۇ ئەمەلچۇ مۇھىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. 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 أن الحمد لله رب